ٻاہر ڄل، ٻاہر ڄل، ٻاہر ڄل، اتھاں کھڑ۔ کیا مسئلہ ہے یار؟ عجیب چٻل ای توں۔ ہاں۔ میں زور زور دا آہدا کھڑاں، میرے بھرا سݨ گھنے نا، او گھتے نا تیکوں، او گھتے نا، ساری زندگی توں یاد کریں ہا۔ تے 14 ݙیہاڑے کنوں پہلے توں ہسپتال کنوں فارغ نہ تھیویں ہا۔ اوئے کجھ نہیں کر سڳدے، ایویں سویں دی ٹاں ٹاں تے ٹرا ٹرا رہے، کجھ وی نہیں کر سڳدے۔ نہ تیݙا نہ میݙا۔ وے کر سڳدے نے، وݙا کجھ کر سڳدے نے۔ بھلا ہݨ ایندے سامݨے توں آہدا پیا میں، تیݙا رشتہ تھی ڳیا سمجھ ڳئے۔ اچھا ہݨ میکوں ݙس، کیڑھی جاہ دے اتے میݙا رشتہ ݙیکھائیں، انہاں نال بس ڳالھ پکی کر توں۔ اوئے ٹینشن نہ گھن شاہ، ٹینشن نہ گھن۔ یقین کرسیں نا، پنج ٹائم دی نماز ہے نا، اور اوندے چھوٹے چھوٹے پنج ٻال وی ہن۔ ٻال؟ اوئے بھرا، بھرا۔ ہاں، ہاں، بھرا، بھرا۔ ہاں۔ اچھا، میں ݙر ڳیا، میں کہیا شاید پہلے کنوں شادی شدہ ہے، پنج ٻال وی ہن۔ میݙی ڳالھ سݨ، اوندے کتنے بھرا ہن؟ پنج؟ پنج۔ کوئی ڳالھ نہیں، توݨی ست ای ہوون نا، ولا وی کوئی ڳالھ نہیں۔ بہرحال میݙا رشتہ کروا توں، تیݙی وݙی وݙی مہربانی تھیسے یار۔ میݙا وݙا بھرا ہے نا اقبال، ہیں، اوندی ذال تاں اونویں رس ڳئی ہے۔ تے میݙا او جیڑھا بھرا ہے ڳیڑی، او اونویں ڳیڑی ہے، اونکوں رشتہ کوئی نہیں ݙیندا۔ جتھاں وی اوندی ڳالھ چلیندوں نا اساں، او آہدے ہیکوں رشتہ ݙیوں، اے آوارہ ہے، ایندا رنگ ݙیکھو کیہو جیہا ہے، پر اونکوں رشتہ کوئی نہیں ݙیندا۔ میݙا جتھاں وی ڳالھ بݨدی ہے، ادھ دے وچ دیوار بݨ ویندے ݙوہیں ڄݨے۔ میݙا وݙے بھرا دے کم ݙیکھ، او آہدے کائنا، پہلے ڳیڑی دی شادی تھیسے، ولا تیݙی شادی تھیسے۔ میں کہیا یار ہݨ ڳیڑی دی شادی جو نہ تھیوے، میں کیتا کنوارا ودا رہواں۔ بہت اچھے جی، کیݙے سئیں، پاݨی چائی ویندو؟ نہ سئیں، تساں اتھے کیا کریندے ٻیٹھو؟ او پاݨی میں گرم پیا کریندا، دھمدا۔ دھمدا، توں دھمدی وا، میں دھمدا پیا ہیں پاݨی نال۔ کیوں توں دھمدا پئی؟ کیوں میں نہ دھماں؟ نہ، توں نہ دھا۔ وجہ؟ ذال رسائی ودی تے دھمدا کیا واسطے ودی؟ اچھا، جنہیں دے رناں رس ویندے ہن، ہاں۔ او کہیں نہیں دھمدے؟ او میں تاں سئیں، ایویں میلے کچیلے تھئے ودے رہون۔ ہاں۔ بھڄن ودے جے تک انہاں دی صلح نہ تھیوے۔ ہاں۔ بس ساݙے بارے سوچ، ساݙے بارے وی سہرے کوئی آکھن، ویر میݙا گھوڑی چڑھیا، حالی تاں ویر پوڑی چڑھیا ٻیٹھے۔ تے ساݙا کجھ سوچ وئی یار، کیا کیتی ودی؟ کیا سوچاں سئیں تہاݙا؟ او میݙی شادی کروا، ٻیا ہݨ کیا سوچ، میں تیݙے کولوں ملک بݨواوݨے؟ نہ، میں کھٹیا کھادی کھڑا، باقی تہاݙی دیر ہے۔ او تیݙا قصور ہے نا، اساں تاں صرف تیکوں پتہ ہے، اساں آ رہے میں۔ ہاں، آ رہے میں۔ شادی تھی کائنی، آر ایم پہلے بݨ ڳئے۔ میں پہلے اپݨے اتے طاری کریندا وداں جو رن مرید بندہ بݨ تے زندگی گزارے تاں اوندی زندگی اچھی گزردی ہے۔ جے پہلے ایہو منڈھ ٻدھی تے ایجھی نصوت پئی ہے تیݙے اتے، جتھاں رشتہ کریندوں، جتھاں ڳالھ کریندوں، اتھاؤں جواب ملدے۔ پتہ نہیں تیݙا نصیب خراب ہے یا تیݙی شکل ݙیکھ تے اڳلے جواب ݙے ہاں، ݙیندے۔ میݙی شکل کوں کیا ہے ݙسا؟ متاں دے داغ ہن۔ بس۔ توں ہݨ کوں جیندے کنے ڳیا کر نا رشتے واسطے، اوکوں آکھ بھئی میݙا بھرا روٹی پکا ݙیسے، تھاں اوہو دھویسے، کپڑے اوہو دھویسے، ٻہاری اوہو ݙیسے، رات دا ذال کوں گھٹ نپ کر تے سمسے۔ بس۔ سویرے ناشتہ بݨا تے ذال کوں کھوا تے بعد کم تے ویسے۔ ݙیکھ بھڄ تے رشتہ ݙیسن۔ میں سارے کوں آکھساں، بھئی روٹی وی اوہو پکیسے، اتھاں تک کہ جیڑھے ٻال ڄمسن انہاں دے پیمپر وی ایہو لکیسے، او میݙا مطلب ہے دھویسے۔ توں لکیندا رہ ڳئیں، ہیں واسطے رس ڳئی ہے۔ میݙے تے ٻال ہی کائنی تھئے نا، ہیں سانگوں تاں بھڄ ڳئی ہے۔ تیݙے کول تاں ݙہی نہیں ڄمݨی، ٻال کیا ڄمݨے ہن؟ نہ، ݙہی ڄما تے کریسوں کیا سردیاں اچ؟ لسی۔ ہاں، لسی سردیاں اچ پی تے ولا نزلہ کرواویں۔ سردیاں دے وچ ہتھوں چنڳی ہوندی ہے یار، توں تاں ہک بابا۔ ہاں، تیکوں کہیں آکھے چنڳی ہوندی ہے؟ ادا مہربانی کر ݙیکھ، ہتھے ٻدھے نے ݙیکھ، چھوڑ ساریاں بُٹھیاں ڳالھیں۔ توں اپݨا تاں گھر نہیں وسایا، کوئی ساݙے گھر دے بارے سوچ۔ چلو، اپݨا ٹکر شکر پکا تے ݙیسن کھڑی۔ یار، تیکوں میں کتنی دفعہ میں تیݙا رشتہ ݙٹھے۔ ہاں۔ ݙٹھے سے نا؟ ہاں۔ جتھاں ویندوں، کیا آکھدن؟ کیا آکھدن؟ تیݙے ݙیکھݨ دے بعد تھجو جواب ݙے ݙیندن۔ ولا میکوں ݙس، میں کیا کراں؟ پھاسی کھاواں؟ اتے آخر کجھ تھیسے تاں سہی، ہݨ اللہ سئیں ہا، کوئی میݙا اتھے نصیب بݨایا وی ہے یا کائنا، یا اساں بس ایویں کتے وات رہ ویسوں۔ وے کائنا کتے وات رہسیں، جتھاں نصیب ہوسے نا، ہاں۔ تھی ویسے شادی۔ کیا پتہ حالی کوئی ایہے نصیب وچ کائنا ہن جیڑھیاں جواب ݙے ݙیندے، جیلے نصیب کھلیا، پتہ ہی کائنا لڳسے۔ میکوں تاں لڳدے ادا تیکوں میں سدھی ڳالھ ݙساں، تیݙی نحوست دی وجہ توں ساکوں جیڑھا نا کوئی رشتہ نہیں ݙیندا۔ آہدن جیڑھے ہک نی وسئی تے ٻئی کیویں وسیسن؟ توں اللہ دا ناں من، یا تاں بھڄائی کوں واپس گھن آ، یا توں منہ کر ونڄ تے اساں کوئی ٻئے پاسے کوئی بندوبست کروں۔ میݙی شادی تھی تے تاں میں چھوٹے دی کریسوں ولا۔ وے تھی ویسے، تھی ویسے۔ جیڑھا میݙے کنوں وݙیاں وݙیاں نی نا، ہاں، اوہے میکوں آہدے نی، چاچا، ایݙے تھیویں۔ یقین کر، جیں ویلے میکوں چاچا آہدے نی، میݙا دل کردے زمین پھٹ ونڄے تے میں غرق تھی ونڄاں۔ ہݨ چپ کر، ٹینشن نہ گھن، سمجھیے؟ اے میݙا ہݨ ذات دا مسئلہ آ ڳئے، سوہݨی، اور میں تیݙی شادی کروا تے رہساں، جتنی میݙے نال مخالفت کرن، کروا گھنن۔ شیطانگی تاں شیطانگی وی سہی۔ اوئے، آہستہ ٻول، آہستہ ٻول۔ اتنا اچا ٻولیندا کھڑیں تاکہ توں آہدی او ٻاہر آ ونڄن تے تیکوں او پنجن، او پنجن کہ بس توں میری ڳالھ سݨ، بس توں میری شادی کروا۔ ایہو توں جیڑھا ݙردا رہ ڳئیں نا، ایہو تیرے اتے حاوی تھی ڳئے۔ اوئے میں کائنی ݙردا، سمجھیے؟ میں انہاں کول پیسے کائنی گھندا، نہ میرے کول ضرورت ہے۔ میں رشتہ تیرے کول کرویندا پیا، توں میرا یار دوست ہیں، سݨی؟ تے نال ول میں تیرے بھراویں نال کھندک وی مارنی ہے۔ آہدن نا، کیویں رشتہ کرویسے؟ میں کرویساں۔ میرا ناں وی رمضان رپھڑی ہے۔ ایسا رپھڑ پیساں، ساری زندگی نا یاد کرسن اور انہیں کوں ایویں، ایویں، ایویں بھڄاویں گھروں۔ بھئی، گھروں تاں بعد دا مسئلہ ہے، پہلے بس میرا رشتہ کروا کہیں طریقے توں۔ ٹھیک ہے، رشتہ تیرا۔ میں آکھ ݙتم نا، توں تیاری کر، میں تیکوں ݙکھینداں ڄل تے، تیکوں پسند آویسے۔ خوبصورت، نمازݨ، پرہیزݨ، قرآن مجید پڑھی ہوئی ہے، اللہ دے بندیا۔ اچھا۔ ایویں میں تیرا رشتہ، واہ، واہ، واہ۔ بس ٹھیک ہے بھلا، ڳالھ سݨ، ایویں کر، توں نا، اڄ یا کل؟ اڄ شام کوں 5 وڄے۔ اڄ شام کوں؟ ہاں۔ سچ کوں اڄ شام کوں؟ اڄ شام کوں۔ بس ٹھیک ہے۔ میں تاں جلدی جلدی تیری شادی کراواں میں۔ بس ٹھیک ہے، میں اڄ ونڄ تے بھراویں نال ڳالھ کریندا پیاں۔ ٹھیک ہے۔ تے اڄ شام کوں نا توں میرا اوندے نال رشتہ کروا۔ تے توں قاضی کوں وی سݙ گھنیں، ݙو گواہ وی سݙ گھنیں۔ ٹھیک تھی ڳیا؟ او میرے اتے چھوڑ ݙے یار، ٹینشن نہ گھن توں۔ اے میرا مسئلہ ہے، میں ایویں ایویں تیری شادی کرویساں۔ بس وے، ہاں۔ بس وے، بس۔ ٹینشن نہ گھن۔ میرا دل کریندے تیرا منہ چم گھناں، لیکن توں دھاتی کائنی ودا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے ولا، ٹھیک ہے، توں تیاری کر ولا۔ ہاں؟ ٹھیک ہے۔ 5 وڄے اڄ ولا۔ ہاں۔ ولا فون کھلا رکھیں۔ او نہ ہووے، میں ایݙوں تیاری کیتی ودا ہوواں، تیرا فون ہی بند ہووے۔ چلو، میں بھراویں نال ڳالھ کریناں اڄ ولا۔ اڄ ڳالھ کریناں ہی نا ایندے نال۔ میری شادی کیوں نہیں کریندے؟ وݙا بھرا بݨیا ودیں۔ او ابا تے اماں جیندے ہووے نا، ہݨ تاں کناں دے پرنیے کھڑے ہوواں۔ وے اچھا، توں ٹینشن نہ گھن۔ تیں کنوں کوجھے کوجھے پرنیج ڳن تے توں وی پرنیج ویسیں۔ بہت اچھے، میں کوجھا ہاں؟ کائنا، توں تاں سوہݨا ہی۔ اماں میکوں چاند سݙیندی ہئی۔ وے او چاند تاں ہے، لیکن چاند گرہن جیکوں آکھدن، او ہئی۔ میں چاند گھناں نا تے توں ݙیکھ۔ آؤ۔ ادا۔ جی فرماؤ۔ میں نا تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ تھوڑا نزدیک تھی تے کرو ڳالھ۔ ہاں، حکم کرو۔ او چڑھدو، پرے تھی کھڑو میرے۔ اوئے صبر کر، کیا بیماری ہی؟ اوئے توں تاں اوئے سڑدیں، توں تاں اوئے سڑدیں توں۔ اوئے سڑیا ہویا کیا سڑسے؟ اوئے میں پہلے ہی سڑیا ہویا تہاݙوں کنوں۔ منحوسو، نہ اپݨے بارے سوچیندو، نہ میݙے بارے سوچیندو۔ ڳالھ صحیح کریندا پئے، رنگ ݙیکھے۔ ادا، میری ڳالھ سݨ، توں ہی وݙا ادا تے توں ہی چھوٹا ادا۔ ہݨ اگر ہیندی شادی نہیں تھیندی، ہیندے پچھوں ہݨ میری شادی رکی پئی ہے۔ بس پہلے تساں ہݨ میری شادی کرواؤ۔ وے چپ کر وے، پہلے میری شادی کرواؤ، پہلے ہیندی تھیسے، ہاں۔ بعد تیری شادی تھیسے۔ ویری گڈ، اے ہی میرا بھرا۔ پر جیں ویلے ہوندی شادی تھیندی نہیں پئی، تے ولا میری شادی ہیندے پچھوں رکی پئی ہے۔ تساں رل تے کتھے ویسو تے میرا کوئی کٹا کڈھیسو، کوئی مہربانی کرو۔ توں اپݨی شادی دے بارے سوچیں وی نہ۔ کیوں نہ سوچاں میں؟ تیری شادی دے بارے سوچ سوچ تے اساں بالکل تھک ڳئے سے۔ ہݨ تاں میں جتھوں ٹپداں، حالانکہ میرے کولوں وݙیاں وݙیاں مائیاں میکوں آہدن، "اوے چاچا اڳوں تاں ہٹ۔" گھنو۔ اوے چاچا، ہݨ میکوں لوک چاچا آکھݨ پئے ڳئے۔ تیکوں چاچا سݙیسن تاں میکوں تاں ولا ݙاݙا سݙیسن۔ ہاں تے تیری تاں عمر ہے ݙاݙے دی۔ تے میری ڳالھ سݨو بھائی، میری ڳالھ ہݨ غور نال سݨ گھنو۔ میں ہݨ شادی کرݨا پیا وے۔ میں تہاکوں ایہا ڳالھ آکھݨ آیا ہم۔ میں تہاکوں ایں کنے آکھݨ آیا کہ تساں میرا رشتہ لبھو۔ میں اپݨا رشتہ لبھی کھڑاں، میں شادی کریندا پیاں۔ توں بندہ بݨ بندہ، سمجھ لڳ ڳئی؟ پہلے ہیندی شادی تھیسے، ولا تیݙی تھیسے۔ نہ، نہ، ایکوں کرݨ ݙے۔ اے شادی کریندا پیا تے میں ہوں ڄاݨے خودکشی کر تے ایکوں ٹکویساں۔ میں لکھی ویساں پرچی، میں ہیندی وجہ توں میں خودکشی کیا، میں آکھاں میکوں زہر ݙتے سی او۔ بس۔ اے ݙوہیں ذال پئے جیل اچ چکی پیسن، انہاں کوں پتہ لڳسے۔ گھن، مروا بھرا کوں اپݨے ہتھیں نال مروا۔ میں کیوں نہیں چاہندا توں تیرے چھوٹے بھرا دا گھر وس پوے؟ چلو تیرا نہیں وسدا تاں رہݨ ݙے توں۔ میرا وسیا کتھاں ہے؟ او تھیسے تاں وسے۔ او نی جو وسیا، او نی جو تھیندا، ہݨ ساݙا قصور ہے؟ ہاں تے تساں ونڄو کہیں کنے، کوئی منت سماجت کرو، کوئی پیریں ہتھیں پوو، جو ہیندے ٻال ہووے نا، تے چلو کوئی وٹا ݙے تے پرنیج پوا، اے تاں ذال نہیں رکھی، ٻال کیا ݙیسے؟ توں میری ڳالھ نہ کرو، سمجھ لڳ ڳئی؟ میکوں بار بار اے طعنے نہ مارو جو تیری ذال رس ڳئی ہے۔ تہاݙیاں شادیاں تھیسن، لڳ ویسے پتہ تہاکوں۔ الحمدللہ، اساں گزار سڳسوں۔ جی ہاں۔ میری ڳالھ کن کھول سݨ گھنو ݙوہیں ڄݨے۔ اڄ میری شادی تھیندی پئی ہے وے، تساں بھاویں آؤ تے نہ آؤ۔ کن کھول تے، اے کوئی کار دے شیشے ہن جو کھول تے تیکوں سݨوں۔ توں ݙیکھ سئیں ایندے کم، بے شرم تھیا کھڑے، بھراویں دے سامݨے انگلی چا تے کھڑا اساکوں ݙسیندے جو میں اڄ پرنیندا۔ کھڑے، جیلے میں چار انگلی کیتوں نا، تیکوں لڳ پتہ ویسے، تے جیڑھی پنجویں کھلی، تے ایویں ترڑ، ترڑ، ترڑ تھیسے۔ توں تاں ڳالھ ہی نہ کر نا۔ توں میرے رستے دی دیوار بݨیا کھڑیں۔ تیری وجہ توں میری شادی کائنی تھیندی پئی، صرف تیری وجہ توں۔ ہاں سئیں دیوار، میں کوئی دیوار چین ہاں، تیݙے اڳوں رستہ بݨی کھڑی ہاں؟ وے توں دیوار چین کنوں وݙی دیوار ہیں میرے واسطے۔ وݙا لالا، میں تیکوں آہدا پیا، میں اڄ شادی کریندا پیاں، تے اے ڳالھ سݨ گھنو، اے گھر جتنا تہاݙا ہے، اتنا میرا وی ہے۔ تے میکوں وی حق ہے، میں اپݨی ذال کوں اتھے گھن تے آواں۔ میں تہاکوں ݙسی وینداں، میں تہاکوں دعوت وی ݙتی وینداں۔ آوݨ چاہو تے آ ونڄو رمضان اپݨے دے گھر، نہیں تاں ولا نہ آویجو تاں نہ آویجو۔ بس ٹھیک ہے؟ اوندے گھر آویں، میں تالے مار ݙیساں سارے گھر کوں۔ میں دیوار ٹپ تے آ ویساں گھر، کیونکہ اے گھر جتنا تہاݙا اتنا میݙا وی ہے۔ میں تساں ݙوہیں کوں نہ تاں عدالت وچ گھلیساں، میݙی اے ڳالھ کن کھول تے سُݨ گھنو تساں۔ عدالت وچ گھلیساں، جیڑھے تیکوں میں گھلیوم نا، تیکوں لڳ پتہ ویسے، توں مستائی کھڑیں توں۔ اے ایندی اڄ اگر شادی تھیندی ہے تاں تیݙی خیر کائنی۔ تیکوں گوگھا ݙے تے مریساں، اپݨے آپ کوں مریساں، انہیں ݙوہیں زال پئے کوں جیل پویساں۔ میکوں مریجو، میکوں۔ آپ نہ سدھریجو، میکوں مریجو۔ کھڑا رہے۔ کھڑا رہے۔ دھاوݨا ہا، اوہی ذلیل کر ݙتے نے۔ ٻہہ یار، ٻہہ، ٻہہ۔ اقبال بھائی، مبارک تھیوے تہاکوں۔ کیا تھی ول؟ تہاکوں نہیں پتا؟ کیا نا؟ او تہاݙا بھرا شاہد، ہاں۔ او شادی کر گھدی ہے۔ شادی کر گھدی ہے؟ ہاں۔ ݙیکھ وے نامراد دے کم وے۔ او رپڑی نہیں رپڑی؟ ہاں۔ اوندے گھر ہے۔ دھی شادی کیتی ہے۔ رپڑی دی تاں کوئی دھی ہے ہی کائنا۔ بھائی اوندی دھی کیا نہیں؟ ہاں۔ شادی ٻئے پاسوں کیتی ہے، لیکن سارا پروگرام اتھے ہی کیتے سے۔ اچھا۔ ایندا مطلب ہے سارا شیطانگی کرݨ والا اوہ رپڑی ہے۔ اپݨا گھر ہی ݙتے سے، رشتہ ہی کروا ݙتے سے۔ تہاکوں پتہ ہی کائنی اے ڳالھ دا؟ میکوں پتہ ہی کائنی یار، ہوں دی ضد کیتی کھڑا جو میں پرنیساں۔ ولا دا پتہ ہی کائنی جو بھئی کیا کرے۔ تساں اوندا کسی کرو آ جاتا، اے قدم نہ چاوے ہا ہݨ اے۔ بھائی کریندے تاں ودے ہاسے، پہلے او وݙے دا کروں ہا تے چھوٹے دا کروں ہا نا۔ ہݨ توں اے ݙس، توں اتھاں ساکوں ݙسݨ آئیں؟ او اقبال بھائی، میں اتھاں ولیمہ کھاوݨ آیا تہاݙے گھر۔ او نامراد، ولیمہ کیا تے اتھاں ولیمہ پکدا پئے؟ تہاݙا بھرا نہ ہا؟ اچھا، بھرا ہا، ݙسیندا ٻیٹھیں جو شادی اݙے کیتی ہے، رپڑی دے گھر، تے توں ولیمہ کھاوݨ اتھاں آ ڳئیں۔ ڄاݨ تے ساکوں چڑواوݨ۔ ترے ݙینہہ پہلے کانڈھا ݙتے، میں ہݨ یار دی روٹی چھوڑی وداں۔ ولا جئیں کانڈھا ݙتے نا، مکالا مل تے ہوں پچھ گھنا جو آوݨا کتھاں ہے۔ تے بھائی تہاݙا نہیں ہوندا، سوہݨا بھائی ہے۔ تے کانڈھا کئیں ݙتے وے؟ شاہد نے۔ تے ولا ونڄ ہوں کنے نہ ونڄ نا۔ شاہد تہاݙا کیا لڳدے؟ میرا بھرا ہے۔ تے ولا تہاݙا حق نہیں بݨدا، تساں میکوں ولیمہ کھواؤ۔ اچھا، اساں شادی اچ ہی کائنا ہاسے، اساکوں پتہ ہی کائنی تے ولیمہ تیکوں کھواؤں۔ ولا او با ولیمہ نہ کھواواں کھلا لہا تے میں تیکوں۔ اے ڳالھ تاں کائنی بݨدی یار۔ منحوس آ۔ اچھا، ہݨ توں ولیمہ کھامسیں؟ جی ہاں، جی ہاں، ولیمہ کھواوݨا یار۔ اوئے عدنان، جتی لہا ہاں۔ جتی اقبال بھائی، اے نویں گھدی، نویں۔ اے نویں گھدی۔ واہ واہ، نویں گھدی جتی۔ جی ہاں۔ 5500 دی ہے۔ ولا تاں تیݙا ولیمہ حق بݨدے۔ جی ہاں، جی ہاں، تہاݙا حق بݨدے، بالکل۔ ایویں نا؟ بالکل۔ اے ولیمہ۔ اے گھن۔ اے کھڑ وے، حالی تاں قورمہ کھوائم، زردہ تاں کھا۔ اوئے، اے گھن، کیا ہے؟ اے گھن۔ کھڑ۔ اٹھدا کݙے ہیں؟ تیکوں میں چنڳی طرح رڄاواں تاں سہی۔ کھیر حالی باقی ہے۔ کھیر باقی ہے حالی۔ کھیر باقی ہے۔ ٻیا کیا؟ اقبال بھائی۔ کشمیری چاہ ہووے؟ کشمیری چاہ ہووے؟ میں قورمہ کھا ڳیا، زردہ خود کھا ڳیا۔ کشمیری چاہ تاں، کشمیری چاہ تاں پی۔ کشمیری۔ نامراد آ۔ کھڑ، جتی نہ چاویں۔ منحوس آ۔ کھڑ کے جتی چا تے بھڄدی ہݨ۔ اڄ شاہد بھائی دا ولیمہ ہے، تے اڄ کھاوݨا ہے، عدنان بھائی صحیح آکھے ساکے، ونڄ اوندے گھر ولیمہ تے ونڄ تے کھاواں۔ گھر تاں ایہو ہے۔ اوئے کون نہیں آیا، آیا؟ کامران امجد گھری۔ جی سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت؟ میں ٹھیک ہاں، توں سݨا۔ نا، ہاں وے، میکوں اے ݙسا۔ جی۔ میں تیکوں چاچا کتھوں لڳدا وے؟ تساں میں کولوں وݙے وے نا، ہیں وجہ کولوں چاچا ہی سݙے۔ وݙا ہوݨ دا مطلب ہے کہ ولا کوں چاچا سݙیندے؟ ہاں۔ وے بھائی جان سݙ گھیندے۔ چلو ٻئے ݙیہاڑے بھائی جان سݙیساں۔ جی حکم، کیویں آئے وے؟ ایویں آیا، تساں کوں تاں پہلے مبارکباد ݙیساں۔ اوئے کیا تھی مبارک؟ شاہد بھائی دا دعوت ولیمہ ہے نا، اڄ شادی کیتی ہے سر۔ کئیں آکھی وے؟ عدنان آکھیس، عدنان کھا کے، میں آکھیا میں کھاواں۔ شاہد دا ولیمہ ہے؟ ہاں۔ وے دماغ خراب نہ کر وے، نہ تاں میں تیری تھئی گردن لہا رکھیساں۔ او، ہݨ گردن میری لہسو۔ پہلے میری شادی تھیوݨی ہے، بعد تھیوݨی ہے شادی دی۔ ٹھیک ہے، تے ہوندا ولیمہ پہلے، اگر شادی نہیں تھئی تے ولیمہ پہلے تھی ڳیا۔ پہلے ڳالھ سݨ، بعد ماریا کر۔ ہاں۔ توں تاں پہلے میکوں مارݨ کھڑ ویندی۔ توں ایہو جیہاں حرکتاں جیلے کریسیں تے کھلے کھاؤ تے۔ میکوں مار نہ، جیویں عدنان کوں ولیمہ کھواوے، میکوں کھواؤ، میں اڄ ولیمہ کھا تے ویساں وے۔ اڄ توں ولیمہ کھا تے ویسیں۔ ہاں۔ تے میں تیکوں ولیمہ کھویندا اڄ۔ ہاں۔ توں جیڑھا نا، میں تیکوں ولیمہ کھویندا۔ اے ݙسا۔ ہاں، ݙس۔ اے زردہ، اے پلا، قورمہ۔ نہ۔ مہمان دی یا عزت کرݨا گھر آندے دی۔ میں تیرے لے، توں ولیمہ تاں کھا۔ اوئے تیرے کوں سو دفعہ آکھیم، جیڑھا شیدی دی شادی تے نہ گھنسے، تے ہوندے ولیمے تے نہ گھنسے، ہوندی میں لترے نال ولیمے دی دعوت کھویساں۔ او ہݨ اساکوں پتہ توں لترے نال دعوت ولیمہ کرویسیں، ہک تاں گھر آئے دی قدر نہیں وے کریندے تساں۔ نکل ونڄ نامرادا، نکل ونڄ۔ منحوس دے پترو، میری جیل بݨا ݙتی ہے شادی کوں۔ اڄ آوے اے شیدی وی، میں ایندے کولوں پچھداں۔ آ ونڄو، آ ونڄو۔ اے ݙیکھو، ایں گھر کوں تساں اپݨا گھر سمجھو، ٹھیک ہے؟ ہݨ اے تہاݙا گھر ہے۔ ٹھیک ہے۔ بس، تے بس تساں ہݨ ایں گھر وچ راج کرݨا ہے۔ اچھا، ٻیا تہاکوں میں ݙسݨا، تہاکوں میں پہلے وی ݙسیا، ݙو میرے بھرا ہن۔ ہک میرا وݙا بھرا ہے، ہوندی ذال ڳئی ہے رس۔ ٻیا میرا چھوٹا بھرا ہے، ہوندی حال تک شادی کائنی تھئی۔ ہن کتھاں؟ او میں تہاکوں ملوینداں تہاکوں میں۔ اچھا، ٹینشن نہیں گھنی تساں۔ چھوٹا لالا، تیکوں عزت راس کائنی۔ وے گیڑیا! ہٹ، ہٹ۔ ٹینشن نہیں گھنی۔ اساݙے گھر دا ماحول ہی ہو جائے۔ اے کیا ہوئے؟ ادا، میکوں مبارک ہووے۔ تیکوں مکالا ہووے، لا میکوں ساڑ دے۔ میری ڳالھ سݨ ادا۔ میں بھا لا ݙیساں تیکوں وی تے تیݙی ہی ٻڈھڑی رن کوں وی۔ میں تیکوں چاہ، میری ڳالھ سݨ۔ میں تیکوں آہدا پیاں، ایہو جی ڳالھ نہ کریں پیا ایندے بارے کوئی وی۔ وے میرے سامݨے سرے سرے لا وے، نہ تاں میں خودکشی کر گھنساں۔ خودکشی کر گھن تاں کر گھن، ہݨ میری شادی تھی ڳئی ہے۔ تے تساں ایں گھر رہسو؟ جی ہاں۔ میں تالے مار ݙیساں۔ جتنا گھر تیرا ہے، اتنا گھر میرا وی ہے۔ میں تیکوں پہلے آکھیا ہم۔ ٹھیک ہے۔ میں عدالت وچ ونڄ تے کیس کر ݙیساں، تے میں تیکوں ڈھکوا ݙیساں نال وݙے لالے کوں وی۔ میں بمب بݨینداں، بمب۔ اتھائیں کر پوریساں تے ایکوں اݙا ݙیساں۔ اوئے توں ٹینشن نہ گھن، میں ہاں نا۔ ہاں، ٹینشن نہ گھن۔ تیکوں آکھݨ اے، ایندی اصل شادی کائنی تھئی نا، شودے دا دماغ پٹیج ڳئے۔ سڑدا کھڑے۔ ہاں، ہاں، پاگل تھی ڳئے۔ دماغ خراب تیݙا تھی ڳئے، پاگل توں تھی ڳئیں، چھتا تھی ڳئیں۔ بھیڑا تھیا ودی، بھراویں کوں نہیں ݙٹھا، بھڄ تے چھوکری کڈھ تے بھڄ ڳئی۔ کڈھ نکتوڑ رن۔ کون؟ میں بھرا تمیز نال، تمیز نال ڳالھ کر۔ کڈھ تے کون کرے؟ نکاح کر تے آیا میں۔ کون؟ اور باقاعدہ ہیندے ماں پیو شادی تے کڈھ تے آئی نا۔ کڈھ تے آئی والا نکاح پاتی نا۔ اتنا بھرا ہے کیا ہے؟ ݙیکھ تاں سہی، کتنا ڳالھیں سݨویندا۔ میں تیکوں آکھیا نا، دماغ پٹیج ڳئے، پاگل تھی ڳئے شودا۔ میں تیکوں آہدا پئے۔ اوئے ساݙے گھروں نکل، متاں پولیس آ ونڄے ہیندے پچھوں، ہیندی برادری آ ونڄے۔ سارے نہیں آندے وے، وݙا لالا۔ وݙا لالا، میں اڄ تیکوں کپیساں۔ کپیساں توں۔ ذال میری کوں گھدے وے۔ اے تاں کوئی ٻئی ہے۔ وے میری، تیکوں میں آکھیا نا، میری ذال ہے، میں شادی کر آیا۔ کیا ہے؟ کیا ہے ہݨ؟ او سڑدا کھڑے۔ او آہدے ایکوں کیوں گھنے؟ ایکوں اپݨی زبان سمجھا ݙے۔ لا کھڑ، اے لا کھڑ، اے لا کھڑ۔ کیوں لا کھڑاں میں؟ میں اے پا کھڑساں۔ میکوں کہیں بھمدے ہی جے سرے سرے۔ میں پا کھڑاں۔ آرام کر، وݙا لالا، میری ڳالھ سݨ، ایکوں سمجھا چا، اپݨی زبان سمجھا ݙے ایکوں۔ میں ہݨ شادی کر آیا، جتنا اے گھر تہاݙا ہے، اتنا اے گھر میݙا ہے۔ اے میرا وݙا بھرا ہے، اے میرا چھوٹا بھرا ہے۔ تیرا دل کرے تاں انہاں دی عزت کریں، تیرا دل اگر نہ کرے تاں انہاں دی عزت کرݨ دی کوئی ضرورت نہیں۔ ٹھیک۔ اگر اے تیکوں آکھن کہ سب کجھ پکا ݙے، تاں تیرا دل کرے تاں پکا ݙیویں، تیرا دل نہ کرے تاں بالکل نہ پکا ݙیویں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ سݨ گھدے وے؟ بݨویندا پئی توں ساݙی ساری عزت بݨویندا پئی۔ وݙے بھراویں دی عزت بݨویندا پئی۔ رات نہ مر ونڄیا، ایہو میݙا ابا تے اماں ݙیکھن ہا، ایہو ڄاݨا تیرا مکالا تھی ویا۔ اوئے لعنتیا، توں ہتھوں ساݙی عزت بݨواویں، توں آہدا پئی انہاں کوں خدمت کر تے بھاویں نہ کر، پکا۔ تساں اگر عزت دے ݙاں تے ہوسو، اے تہاݙی عزت کریسے۔ اٹھو وے، نکلو۔ کیوں نکلو؟ میں آہدا نکلو۔ توں چپ کر۔ اے سارا گھر ہے، جتنا گھر تہاݙا ہے، اتنا گھر میݙا ہے۔ اے ہݨ میری ذال ہے، ایندی عزت تہاݙا دل کرے تیرا گھر ہے، اتھاں کر۔ او کتا جتھاں ٻدھیندے، توں اتھائیں کر ٻدھی۔ چل نکل، اپݨی ذال گھر کمرے چ کر وڑݨ ݙیساں۔ ہݨ میری شادی تھی ڳئی ہے، میں ہݨ کمرے وچ، توں اتھے کتے دے نال توں سمݨا ہݨ۔ تیرا کھلا اتھے کتے دے نال۔ اوئے شرم کر وے، وݙا بھرا ہے تیرا، ایویں الیندے وݙے بھرا نال؟ وݙے بھرا دی تمیز سݨی ہوندی، زبان سݨی ہوندی توں۔ بیگم، چلو جلو اندر جلو۔ کیڑھے اندر؟ اندر کوئی ضرورت ہے، چل توں۔ جلو، جلو۔ اوئے ونڄݨ ݙیویس، اوئے مکالا ملݨ ݙیویس۔ ہݨ کیا کروں؟ اے گھر تاں آئے۔ تے ایہو مکالا میݙا ہی ملوا چا۔ توں ہی کوئی کڈھ آ۔ میں شریف بندہ ہاں، آپاں کڈھ تے نہیں، آپاں عزت افزائی نال ویسوں، کہیں دے گھروں دولہے بݨ تے ویسوں، پچھوں سہرے آکھسن، ویر میݙا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا۔ تے توں میکوں پوڑی چڑھائی کھڑی وے، تاں کجھ کر میݙے بارے۔ اوئے یار، تیݙی جتھاں ڳالھ کرینداں، پتہ نہیں ہݨ میں تیݙے سامݨے کیا آکھاں، تیݙی بھڄائی کوں تے گھن آواں۔ او وی ہݨ میݙے سانگوں چڑ تے کیوں ڳئی ہے میݙے کنوں؟ ہی تیݙی وجہ کنوں چڑ تے ڳئی ہے کہ ہر چوتھے ݙینہہ توں رشتے گھنݨ واسطے پٹی کھڑی۔ اڳلے ݙیندے نہیں، ہتھوں بے عزتا کر تے بھڄا ݙیندن تیݙے دلے بھرا کوں۔ وے داوا، اپݨا حشر ساݙے اتے پیا سٹیندی۔ ہاں؟ کتے دا تیرا قدر کریندی ہے بھڄائی میݙی، تے او میݙی وجہ توں کریندی ہے۔ ٹھیک ہے بابا، تساں ڄاݨو تہاݙا کم، او بابو کالا مل ہے، توں اپݨی رن کوں رسائی کھڑی، اساݙا اللہ وارث ہے۔ جی ہاں۔ لا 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 لا۔ بیگم، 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 تہاݙے سورتاج آ ڳئے، پاݨی the glass تاں بھرو۔ پہلے منہ کالے نہیں تھے، ٻئے ہی کالے تھئے ودن۔ بیگم، کتھے ڳئی؟ سݨدی کیوں نہیں؟ بیگم، بیگم، کتھے ڳئی؟ بیگم، گھر دا الماری کھلی پئی ہے۔ زیور کہیں پیسے۔ لٹیج ڳیسے، لٹیج ڳیسے۔ میرے لعنتیا، میرا تاں موبائل پیا، پیسے رکھی کھڑا ہم، شادی دا سنبھاوا میرا او ہی ڳیا۔ کتھے وے تیری ذال؟ میرے اپݨے گھر کوں شے کائنی پئی، زیور کائنی، پیسے کائنی، سامان سارا کھلریا پئے، الماری کھلی پئی ہے یار۔ اوئے تیݙا تاں سامان چوے ہا، اساں تاں دعاواں کریندے سے نال منحوس اساݙا ہی چوا ݙتی۔ میں وی چار آنے کٹھے کیتی کھڑا ہم منحوس دی شادی کیتے، اوہے وی ڳئے میݙے۔ میں منحوس نہیں، منحوس تساں ݙوہیں ہوئے، تہاکوں آہدا ہوئے چندرا، تیکوں آکھیا ہم پتہ نہیں کون کیڑھی ہے۔ نکتوڑ رن کے نہیں، او مݙی چا تے ڳئی، میکوں برباد کر رکھی وے، ہݨ تاں میری شادی تھیوے ہی تھیوے نا۔ اوئے تہاکوں اپݨی شادی دی پئی پئی ہے، میری شادی تھی ڳئی جیڑھی، میری رن وی ڳئی، میری مݙی وی ڳئی، اوئے میرا تاں ککھ نہیں رہیا وے۔ میری ڳالھ سݨ، اے جیڑھیاں زیادتیاں کر ڳئے ہن، کر ڳئے ہن۔ ہݨ ایندی جے تک چھترول کائنا تھیسے، او تک اے کائنا حق تاں ہی نہیں بݨدا۔ ہاں۔